اے دمان ءَ مارا چہ کراچی ءَ، جلگہیں شہر کراچی ءَ چہ بلوچی پروموٹر سوسائٹی ءِ سرکماش ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ انت، واجہ گلزار گچکی صاحب۔ واجہ گلزار گچکی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، واجہ گلزار گچکی صاحب، ما شمارا تکلیف دات، زحمت دات، ہمے حال ءِ واسطہ کہ مزن نامیں گشندہ شینزدر ءِ نندوک عبداللہ ثناء ءِ طبیعت ءِ حال ءَ مارا بدے کہ انوں آئی ءِ کنڈیشن چونیں، علاج کجام حد ءَ تک آئی ءِ بوگ ءَ انت؟ قدیر صاحب، عبداللہ ثناء بلوچی زبان ءِ توتی الہانیں گشندہ ءُ وشیں زیمرکارے، مئے تو بگوش کہ راجی ہزمتکارے۔ جی۔ عبداللہ ثناء نوں سول اسپتال ءَ داخل ایں، آئی ءِ علاج بوگا ایں، طبیعت ئے کمو گہتر بوتگ، کلہ ایں۔ بلے۔ بلے آئی ءِ مستریں معاملہ آئی ءِ جگرانی ٹرانسپلانٹ ئیگ ایں۔ جی، جی۔ زی ما آئی ءِ چارگ ءَ شتگ اتیں، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ سنگتانی پجی ءَ، واجہ اسحاق خاموش، واجہ خلیل تگرانی صاحب، واجہ ظفر اکبر۔ جی، جی۔ آئی ءِ گوما مئے گپ ءُ حال بوتگ ءَ۔ بلے۔ او ما اے گپ ءِ دیما برگ ءِ ہاترا اے ضرور گوشاں کہ عبداللہ ثناء ءِ واسطہ جی۔ اوست ویلفیئر آرگنائزیشن کیمپین چلائینگا ایں، آئی ءِ کمک ءَ پہ راج ءَ چہ ڈونیشن گرگا ایں، باز جوانیں شریں کارے۔ جی، جی۔ ما ہم گڑا ہم کوپگ ایں۔ بلے۔ ما اے درگت ءَ، اے علاج ءِ درگت ءَ زی واجہ اسداللہ بلوچ صاحب کہ آ سوشل ویلفیئر ءِ صوبائی وزیر ایں، جی۔ آئی ءِ کرا شتگ اتیں۔ بلے۔ واجہ اصغر رند صاحب ءِ سروکی، آئی ءِ منت کہ آئی ءِ ہمراہداری بلے۔ کت مئے۔ جی، جی۔ واجہ اسداللہ ءِ گوما مئے ہمے دزبندی ءُ لوٹ ات کہ آ بلوچی زبان ءِ اے وش تواریں گشندہ ءِ علاج ءِ واستہ سرکاری کمک بکن۔ بلے۔ حکومت بلوچستان ءِ یک کمکے است، بلوچستان انڈومنٹ فنڈ ءِ نام ءَ۔ بلے۔ آ ناداریں، ہرچی کہ جی۔ نادراہ انت، آہانی علاج کنت ہمے فنڈ ءِ ذریعہ۔ بلے۔ او اچو کہ واجہ اسداللہ ءِ وتی محکمہ ایں۔ بلے۔ گڑا آئی ءَ مارا سدکی دات کہ عبداللہ ءِ علاج ءَ سرکاری کمک ءَ چہ ما کنیں۔ بلے۔ نوں آئی ءِ لہتیں ظاہریں کاغذ ءُ پراچک بی۔ بلے۔ سرکار ءِ کرا کہ تو کیس جی ہاں، برے، ڈاکومنٹیشن است۔ آئی ءِ اسٹیمیٹ بی اسپتال ءِ، بلے۔ چو زر خرچ بی، کجام اسپتال ءَ علاج بی، جی۔ آئی ءِ ٹیسٹ رپورٹ ءُ اے دگہ جی۔ کاغذ ءُ پراچک نوں چنگ ءُ نزارگ بوگا انت کہ زوت جم دیگ بہ بو پہ آئی ءِ علاج ءِ ہاترا۔ جی، انوں گڑا گپ جنگا ایں عبداللہ ثناء، چو وتی جند ءِ زبان ءَ انکانشیس تو نہ ایں؟ ہوش ءَ اتکا؟ جی نا، جی نا، عبداللہ وشیں، دعائیں ماشاءاللہ، کمزوریں، نزوریں، طبیعت ءِ خرابی ءِ سبب ءَ۔ بلے، بلے۔ بلے گپ ءُ ہبر کت کاں، زی مئے گوما مجلس کتے۔ بلے۔ واجہ اسحاق خاموش صاحب ءَ جی، جی۔ اے گپ ءُ ہبر ہم ریکارڈ کتاں کہ آ چہ راج ءَ چے گوشگ لوٹی راج ءَ را۔ آ ٹھیک ہے۔ بحیثیت یک آرٹسٹ، بحیثیت یک عام بلوچے، جی۔ غریبیں بلوچے، ہمے دزبندی ءَ کنت کہ آئی ءِ علاج ءِ واستہ، چونکہ گورنمنٹ آف بلوچستان ءِ زر ءُ وسائل تو ہمے قوم ئیگ آں۔ بلے۔ اے قوم ءِ آرٹسٹانی آں، اے قوم ءِ ہر ٹک ءُ ہر تک ءِ مردمانی آں۔ جی، تو جی۔ ہماہانی ہاترا ہرچ بہ بنت تو جی۔ اے جوانیں گپے کہ واجہ اسداللہ بلوچ صاحب ءَ مارا سدکی دات کہ جی، جی۔ ما آئی ءِ علاج ءَ کنیں۔ چونکہ باز جوانیں گپے، باز جوانیں گامگیجے۔ کلدار ءِ گپ است کہ اے جی۔ پیوند کاری، جگر ءِ پیوند، پیوند کاری۔ جگر ٹرانسپلانٹ کنگی۔ جی، جی۔ نوں ایشی ءِ ظاہریں ٹرانسپلانٹ ءِ واستہ یکے و ڈونر ہم لوٹی، آئی ءِ چک، آئی ءِ برات، آئی ءِ یک گوہار، یا خاندان ءِ کجام مردم یے۔ ٹھیک ہے۔ اون و آئی ءِ کسیں جی۔ دگہ رپورٹس کہ میچ کناں، ہمدپ بنت، گڑا آ مردم آئی ءَ را پدا جی۔ ڈونیشن دات کت۔ ڈونیشن دات کت۔ انچو کہ گردہ ءِ ٹرانسپلانٹ بیتیں، پیوندکاری بیتیں، اور ہمے رنگ ءَ منی ہیالاں جگر ءِ ہم پیوندکاری انچو۔ جگر ءِ ہم بیتیں۔ جی، لک منتوار راجا، اگر ترا کلاہی دیگی انت تو دات کت کنے مئے گوانکی موجانی سرا۔ ما بس انچو گوشاں کہ بلوچی زبان، آئی ءِ دیمرئی ءِ ہاترا زیمر ءِ یک مزنیں کردے۔ جی۔ و زیمر پہ زبان ءِ باندات و پہ آئی ءِ پہریزگ ءَ سک مزنیں کسیں یک کنٹریبیوشنے۔ بلے۔ زیمر ءِ پڑ ءَ کار کنوکیں مردم، جی۔ آ چاہے سوت گوشی، غزل گوشی، زہیروک الہان کن یا آ سازگری۔ جی۔ ایشانی کسیں ہزمت، ایشانی گہبود، ایشانی تکلیف ءَ کار آہگ مئے راجی ذمہ واری۔ بالکل، باز راج ءِ ہمک چک اے گپ ءَ سرپد بہ بی کہ ہمے زبان ءَ کہ مروچی ما شہد و شکرگالیں زبان ءَ کہ گپ کناں، اے زبان ءِ برگ ءَ اے ازمکارانی، شاعرانی، لبزانتانی یک مزنیں یک کنٹریبیوشنے و یک مزنیں دستے، ایشاں چہ شمشکار مباں، ایشاناں اگنور و تو بگوش کہ یک کر مکناں چہ وتی زند و چہ وتی ہیال و چہ وتی کسیں مہر و محبت ءَ، ایشانی خاطر ءَ ضرور بکننت۔ جی، باز جوانیں پیغامے آ گلزار گچکی صاحب، بلوچی پروموٹر سوسائٹی ءِ سرکماش کہ آئی ءَ مارا اتک و عبداللہ ثناء ءِ بابت ءَ معلومداری دات۔ واجہ شمئے گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ سلامتی واجہ پرشوان۔ جی، جی، لک منت۔ ایش ات مئے بلوچی پروموٹر سوسائٹی ءِ سرکماش گلزار گچکی صاحب کہ آئی ءَ عبداللہ ثناء ءِ بابت ءَ جوانیں معلومداری مارا دات کہ امپروومنٹ بوتا اور گپاں ہم کپتا اور ما شگل ہم کتا، کندگ کتا، مسکرا کتا۔ ہمے امید ءَ چہ پر امید کہ انشاءاللہ، انشاءاللہ زوتاں چہ زوت درہائیں نادراہ کہ اسپتال ءِ تحتانی باہوٹ انت، اللہ تبارک و تعالی آہانی زیمہ وت چنت اور آہاناں دراہ و جوڑ و سلامت کن۔ باز جوانیں پیغامے داتے ناکو۔